isku daldalaya far xalal far xalal far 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 arki mugu. kabataan ilka casoo meeshii noo kala kiciyay waa u jeedin ninkaas aan maqluusi magaciis la idinka dawgeena wajigiisa soo raadiya ciyaal far far ku dhig la yaal serka laanfaand shatigiisa waa kala soo raadiyo assalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh waa idin salaamay dhammaan asxaabtiida khaliga meel kasta oo adduunka aad ku joogtaan waa anigoo ah iimaan amni muuqaal kale cusub waxii sale allah icisag maanta asxaabta sida ciwaankaas ku soo aragtay muuqaalkeena waa sidaasiid yes maanta xumalana inaa faxfax la yahay sababta aan faxfax u ahay waxay tahay maanta waxa waaye shaqo badan aan soo qabtay intaan isdahay muuqaalkaani tuduub hadda aan duugirabo aan banooni aan soo ciyaari sidoo kaleeta dhididaa iska keenay inkastoon damcay inaan muuqaal kaloon duugo markaan kubadda ciyaaraay waqti ay noogu dhammaaday waqtigaas laa ilaaha ila allah muxamedun rasuulullaahi sala allahu calayhi wasalam halkii iphone oo jabay anyway waxa waaye asxaabta intaan isdahay maanta muuqaal duug war hadalkaa ma igan biyo telefoonka inaan zabani iga noqdo saa dhowr ilaa og marka anyway waxaan rabaa maanta inaan ka hadlo ama muuqaal inaan reaction ka bixino muuqaalkaas tiin wax kale ma ahan heesta uu soo qaaday Sharman Boy heestaasiti dad badan aa jaalanji ka soo sameeyeen saa waad ognahay muuqaalkaas tiin waxaan dhigi karaa cover one yes cover waaye mar hore waxaan ku aragnay dadka ajaanibta ay koo sameynayaan kan biya waaya oo la iska dhigaya macnaha in enjoy lagu jiro marka aan xitaa muuqaalkaasi waan damcay inaan sameeyo heestaaniito fahmuusiin marka anyway heestaaniito aan rabnaa inaan reaction ka bixino inta qofood soo sameeyeen iyo qaabkay u sameeyeen iyo muuqaaladooda qaabka uu yahay okay qofka ugu horeeya sadam waaw sadam waxa waaye 1D 25 la iska dhigay 25K oo lof ee uu helay maasha allah muuqaalkiisana wuu shidan yahay inagu caadi maahan waqti fiican ugu duugays weliba meel qurux badan uu ku duugay oo qorax joogto waaw allah cizig muuqaalkan ed muxamed okay next one okay saacid samido waxa waaye heesta wuxuu usoo sameeyey dadka meeshii b e wax ay soo qaadanaya iyo caano asiga qaab wuxuu u sameeyey filin oo kaleeta hees naftirkeeda filim waa laga samayn karaa sometimes heesooyin qaaraa ba arkay oo malana oo filimaan laga sameeya allah cizig saas waaye waxaan wacaa mar walba koos aan dadna madhex galo bagi beera ibalbalo intaa waan isku daldalayaa saas waaye waxaan cabo heestaaniti saa wada ogna horta markii hore heestaasit way iga maqan tahay laakiin maran damciyey iyadoo macnaha oo originalka in aan reaction kasoo bixiyo laakiin sababta aan reaction ugu soo bixiya waxa aan dadkii la ii daran macnaha somalilan rabaa inaan enjoy ka dhigin fanti marka anyway next one qofka xiga kuwin koos aan dadna madhex galo bog i beera ibalbalo intaa waan isku daldalayaa koosan dadan madhex galab bad i beera ibalbalo kabax markaan taabyaanee gafacaan raaxada maaligu nacaa saa sharma aan le maaligu nacaa waa ka dhacaa marka cawo jawigeyga macaa kuwiin waxa waaye maasha allah si qurux badan ay ugu baxastay heesta 1D 18K oo likes waaw allah cizig next one wiilkaani torta waxa viewg uu heesto inababa caadi maana views maaya view waxa waaye backgroundka gadaal background gadaalna saa ujeedna waxa waaye badda waa infanti marka meesha uu ku duwo iyo qaabka uu duwooyo tikwaa wax kale waa maskiin kan biyaha iska khasaari laakiin waagii fahad kiyo biyaha waa iska khasaari sababta wiji suwole naga bacan fanti anyway muuqaalkaaga enjoy next one
أميرة محمد عميش انجويا ابلبلي اسكو دلدلي يا ما حكو بي لك أميرة وحبوت برطامة بل إبركة ابلبلو انت وانا اسكو دلدلي يا مركان جامل معا قلنا عام يا راح لا مالي قلنا عام مايا مايا مع راح هذا ما ليه معه ولا شرم بوي واو أميرة حوالي 18 house 18 house yes 18 house هي كنديان كوايا كان 18 house I think كويش واو الله يعزك مو خالك هو هلا هلا عم تخانا مو خالك وجهك إيو عرقت ذا يكلك كوسارا إيو كل هلا وهلا fire و on fire ما قش ما شاء الله on fire ولا لايك تانك لايك تاني وعتاد مر والبو ما ليه كرنا معنا هستانيتي انت بدن سومالي ذاتي هذه اسوغاية ان لسو قادو داد بدن اسك علينا اميسنا عن هستانيتي ان اسك سو دوانا معنا اورجنال كذا انا وحن ايقرا كان كوبي واي انكستو شرم بوي خابكو وخالي ان باباي عادل اهنو اسو جيدة شرلي ذاهاي لكن سومالي ذاستانيت ان اي جالن جيك سميان اتي اد اي اوغو باهنايان اما اتي اد أي حسين وين جالن جيجانيتي واو تاس أنا بين أهين أوكي إبل بلو وان إسكو دل دل يا يا ما لحقلو بط إلابك إبل بلو واو الله عزك سوماليان استار ويل كانت حملنا عيوان كيس رسمي أوه ويل عيوان كيس رسمي قوة إنا بابا عادي ما ينكستو خواست لسنو قباح مسخوش لسنو قلو أنا سو خواست مركين جانو مدى كمتة تاسيتار لبدين يا دخرحون اوكي البلبلو قبر عد قبر مدو اوكي ويل كان قبر مدو دورتي ويل كان يتن قبر عد دوخين وبعد تاس مكاد لك قبر حناخ بدن قبر خصو البدن اوكي انا عن دوخي قادين كهاتلو قبر حناخ بدن يس قبر حناخ بدن صوت أساس ولا وحايت هاي وحياة بدن وخرسون أوجاني لكن تنقصل كبدن إلىها إلى أب يهود كذا يوحي تحت أمك الفاميست وكوريري مفانتي طبعا حناق بدن مركان أنا أهان تمر عدير حشود لي نوجي حشود لي ساعب نوجي يا فيري كان أنا قال نوجي إيه نوجي كلا دي خبصت كورن بيه قبر قابن قبر دير صاحب قبر قابن وجود قبر دير حقيقي قبر أبو أكا قابنا تكا قدودنا تولي مخلين مامي كانوا ميجي جماعة واو دوخين عادي ما نفتركي دوخي واشكت ما شاء الله أبو قعنت المحاكا قد عايد واكا نحي هوي إي آبي كي باجع الشي لو باجع له ملك الدورن كار هوي آبي ما تحقلو بق إيه لبكة إبلبلو وحوا ما شاء الله قبل إير وحيسينو سا I think والله كذا إن وياها عملنا ما شاء الله إلهي سكون بركة ألو باي يا بحمة عبوس لي سعب كي من أولي لي هاي إبلبلو إسكو دل دل يا يا من لحقة لو مخصلو سعدنا إسكو دل دل يا يا هذا ما عمستي هذا المخصص شيء من ودي دي لي ها مع كنا ما يا ليكم منع يا صعب ايه مع الو با فرال سوتيم قولان موتيو مرك اني وي هرتو حوا مو خارق بدنا سو سمين انت انت هلا هلا عن سو خادن دونا رهيم إبلبلو إسكو دل دل يا فار حلال فار حلال فار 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 أركي مقو فار أركي فار عد عدوي إيه ويلي بمفانتي مركا فارتا سيد إديك ما إدين دينا بس أنا سوف سحا فارتا ما سو خبن كرتين بس إدين كا إدين دي ما دام رير فار أو إيكتين إدين كا إدين دي فارتا سيد سو خبتا وحنو عو مدح قلو إيه إبلبلو إسكو دلدلي يا يا
مركان وجوجي جماعة شدال ما يعوسة قبدان قناعة ايه قناعة يقول عن فارت إذن كإذن دي مفانتي مركب مخال كلام واجراء واو محمد ناني مخال كان عادي ما أنا أركيهم لا إبلبلو إسكو دلدل إيايا الله الله مخال كلام سو بدل يا إبلبلو إسكو دلدل إيايا أنا مخال كأنا سمين وراء لايك وحنك عبسوا انتهى وسخيسا عنك فكروها ما مسخوشا قشا مركز سمينيسي ما قوري الحديثة كتوتا مصبنانك تاسا مكو وراء السنائب أدو أن لا سيالة نديفكس دي قوري عنكتو هادي بنانك عنكتو وان ارك عنكو خواسا لخوكس أن لا سيالة هادي مسخوش عنقلان اركين وسخي أن لا سيخوكس سيالة مخلص كذا حراء جالان جي عنكو إيقو عالك تعالفان لكن عطيين وكو سمينة عطيين وكو سمينة جالان جي قاعد يقول عطيين انجوي لك الانجوي إذن قد يقام فانتي مركا هادا ما داما ضدك اوورا شك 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 مخال كلا نواجرا ملا مركا معا يريدي جماعة ما ليش كنعا تبح معا هذا ما انت اسمع هو كيسس anyway مخال كلا يس لارسين نسيو ملا يس لارسين هو أرك مخال كان نسي إنما بعاد إنه وسمي البلبل وان إسكو دل دل يا تحنو عبو مدح قلو البلبل إسكو دل دل يا واو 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 anyway أصحابته أرتا ما دام مخالك ودم بي وياي هوسن تجينا قف ودم بي عن سوق هذا دون عن فانتي ما دام شرعيين ويا أنت كره دين سوق هذانو أنت هوسنا إن عن سوق هذان خف أقول لايك تير أوكي يونا خندونا أوكي سيد جينا ويلسون أنت وليونو بدين يوم لين سوبت الله بكون كل بعد أسوأ سمعين هستا أوكي قول كان أقول فينا مركا يعقوب أفرتن لا يبو هل وأنا عبر ويا لا واو وحنا ملنا انت انه مقدس هي بلك هو انه يا ملنا عادي ما شاء الله عادي فرحان يا مدح قالو يبلبلو وان اسكو دلدل يا يا ويلك انا عمل ام فانت ما بيسم جرجين بي واسك جعل انا افتركي قرون قرون اسك سو ددو مركو حبا اسحبت مخال كان كان كسوينا سان ودا ارغنا هست شرم بوي سي ان بابا اي هنا وسو سمين رير تيك توك لي اني بي اسحبت مخال كان كان كسوي دونا ان شاء الله مخال كان مخال حاجه انتكم حيكيت بش برقع ما ان شاء الله باي باي.